السلام عليڪم ناظرين ناظرين اڄ جي هن ويڊيو ۾ اسان ڳالهه ڪنداسين سنڌ جي خوبصورت فنڪارا فائزه علي جي باري ۾ جنهن جو هڪ نئون قصيده سونگ رليز ٿي ويو آهي جنهن کي ڪافي ماڻهو پسند ڪري رهيا آهن هو ته ڪافي انٽرنيٽ تي ڌوم مچائي رهيو آهي ۽ هو وائرل ٿي رهيو آهي جلدي جلد سان ته ان ۾ فائزه عليء جا جيڪو قصيدا ڳايو آهي ان ۾ ڪافي ان ۾ سٺا ٻول لکيل آهن ۽ هن کي سٺي ۾ سٺي شاعر سٺي محنت سان لکيو آهي ته اچو ته توهان کي اهو به قصيدا ٻڌايون ٿا اگر توهان هن کي فل ٻڌڻ چاهيو ٿا ته هن جي لنڪ توهان کي هيٺ ملي ويندي توهان اتي وڃي فل ٻڌي سگهو ٿا.